اڄ مان توهان کي لکي ٿو ڏيان، توهان پنهنجن پنهنجن پيجز تي لکو ته dear me, you are near to success. ڳالهه اها آهي ته اسان پنهنجو پاڻ کي اجازت ڏيون، پنهنجي پاڻ کي اجازت ڏيون، پنهنجو اندر آهي نه اهو ڪڍي ڪري صاف ڪيون، پنهنجن ذهنن کي روشن ڪيون، تنقيدن تي لڳي ڪري پنهنجي منزلن کي ۽ پنهنجي تحريڪن کي، پنهنجن ڪمن کي ۽ پنهنجن سرگرمين کي هٽايون نه، ڪمزور نه ڪيون، انهن کي اڃا وڌيڪ مضبوط ۽ پختو بڻايون ۽ وڙهون. پنهنجي اندران اسان ايگو ڪڍي ڇڏيون. اسان پنهنجن مان هڪڙي ريسرچ ڪئي آهي ته اڄڪلهه جي نوجوان ۾ ٽي شيون آهن. ٽي شيون آهن. هڪڙو نوجوان ۾ آهي هيزيٽيشن يعني ڊپ. ٻيو نوجوان ۾ ايگو ۽ نوجوان ۾ ٽين ايگو يعني انا پرستي، انا انا ٿي وئي ۽ ٽين جيڪا شيء آهي اها آهي احساس ڪمتري. نوجوان ٽنهي شين جو شڪار آهي. جيڪڏهن اسان هي ٽنهي شين کي ختم ڪري هڪڙي پازيٽو شيء کي وٺون، زبردست شين کي وٺون، ماڊرن سائنس ماڊرن ٽيڪنالاجي سان گڏوگڏ ماڻهن جي جذباتن کي به سمجهون ته هن همراهه مون سان اها ڳالهه ڪئي ته آهي ليڪن ڪهڙي تنازعي ۾ ڪئي آهي، ڪهڙي ماحول مان هلي ٿو، ان ڪهڙي ماحول مان رهي ڪري اها ڳالهه ڪئي آهي، جنهن وقت هن اها ڳالهه ڪئي هئي ان وقت ان جا تاثرات ڪهڙا هئا، جنهن وقت هن مون کي گهٽ وڌ ڳالهايو ته ان وقت انهن جا خيالات ڪهڙا هئا، جنهن وقت هن مون کي گاريون ڏنيون ته ان وقت ان جي طبعي حالت ڪيئن هئي. انهن شين کي سمجهڻ ضروري آهي. مثال جي ڳالهه هڪڙو ماڻهو مون کي گهٽ وڌ ڳالهائي ٿو رڙ ٿو پئي گاريون ٿو ڏئي مان چوندو بابا همراهه آهي ئي مون کي گاريون پيو ٿو ڏئي ته ائين ناهي ڇو ته هن جي طبعي حالت به درست نه هوندي. هو ذهني طور ڪنهن نه ڪنهن پريشاني ۾ مبتلا هوندو. ان جي فيلنگس کي سمجهو. نوجوان نوجوان جي فيلنگس کي سمجهي ته مان سمجهان ٿو اڌ تبديلي ته هتي اچي ويندي. جيڪڏهن پاڻ هڪ ٻئي کي سمجهون ۽ مطمئن ڪيون. ساڙ، بغض ۽ جيڪو ايگو آهي اهو ختم ڪري ڏيون. اندر کي ڪڍي ڪري اندر صاف ڪيون. بلڪل صاف ڪيون. هڪ ٻئي جي خلاف نه ڳالهايون. هڪ ٻئي جو تحفظ ڪيون. ڍال ٿي وڃو. ڪڏهن به نه. هزارين خاميون هجڻ جي باوجود ان کي ڍڪ ڏئي ڇڏيو. آهي ته همراهه منهنجو پنهنجو ئي نه مون سان گڏ کائي ٿو. سڀاڻي ان شين کي ختم ڪري ڇڏيو. متحد ٿيون پاڻ ۾ ٻڌي ڪيون. پنهنجن ذهنن کي روشن ڪيون. خيالن کي روشن ڪيون. ننڍين ننڍين ڳالهين تي، ننڍين ننڍين تنقيدن تي ۽ وڏن وڏن جيڪي سنگين الزامن تي پنهنجون تحريڪون، پنهنجون سرگرميون ۽ پنهنجا جيڪي ڪم آهن، جيڪي تاريخي ڪم آهن، انهن کي ڪمزور نه بڻايون، انهن کي اڃا وڌيڪ بڻايون. جيڪڏهن ماڻهو توهان تي تنقيدون ڪن ٿا ته منهنجا دوستو، منهنجا شاگردو پڪ ڄاڻيو ته توهان ڪاميابي جي طرف 100% آهيو. اڄ مان توهان کي لکي ٿو ڏيان، توهان پنهنجن پنهنجن پيجز تي لکو ته dear me, you are near to success.